بسم الله الرحمن الرحيم. طلبتي الأعزاء، السلام عليكم ورمضان كريم، والصلاة والسلام على أشرف المرسلين محمد صلى الله عليه وسلم. نواصل إن شاء الله الدرس السابع في مقياس تريتمون دو سينيال اي كومونيكاسيون نيميريك. شفنا في الدرس السابق كيف انتقلنا من لي سينيو انالوجيك الى لي سينيو نيميريك، وتكلمنا على لوبيراسيون معروفه اللي هي لوبيراسيون ديشونتيوناج. هذا لوبيراسيون ديشونتيوناج تجي بعدها لوبيراسيون دو كونتيفيكاسيون، هذه اللي تحولنا ان سينيال انالوجيك الى ان سينيال نيميريك. وهاوليك لو سينيال انالوجيك كيفاش حولناه لي دي بوان. هذا لي بوان سي دي بوان نيميريك، c'est des points numériques, c'est des valeurs numériques. هذا اللي en fonction de t حولناه un signal de هذا s de t حولناه un signal s de n. S de n c'est des valeurs numériques. N varie de 0 plus l'infinity c'est 1 2 3, c'est des valeurs discrètes. وشفنا كيفاش طبقنا لا ترانسفورمي دو فوريي سير سينيال نيميريك وسميناه دي اف تي لو ديجيتال فوريير ترانسفورم، اللي هو يقابلو لو ترانسفورمي دو فوريي انالوجيك. ترانسفورمي انالوجيك قلنا نحسبوه اون يوتيليزو ان انتيغرال، مثلا نحسبوه لا سيرفاس سي انتيغرال. في الدومين نيميريك نستعملو لا سوماسيون في دي اف تي. وقلنا باللي لو دي اف تي هذا كل ما يكون سينيال كبير، معناتها كونتريت ان سينيال افيك ان غروند كونتيتي دانفورماسيون، باغ اكزومبل لا بارول ولا لي دوني نيميريك دو لانفورماتيك سور ان ريزو انفورماتيك سور الانترنت ولا سور ان سيستيم دو تيليكومونيكاسيون، باغ اكزومبل لا تيليفوني جي اس ام ولا الساتيليت ولا، يعني اون فا فير ابل ا دي تكنيك دو تريتمون دو غروند كاباسيتي. يعني de grande capacité de calcul et de stockage. معناتها une grande mémoire et c'est des processeurs de grande vitesse, c'est même le DSP. هذا لي بروسيسور دي ديجيتال سيجنال بروسيسورز هذون يديروا لو تريتمون دو سيجنال نيميريك. وقلنا الالغوريثم اللي نستعملوه pour le traitement de grande capacité تريتمون نيميريك دو غروند كاباسيتي نستعملو ان لوجيسيال يسموه ان الغوريثم يسموه لو اف اف تي. لو اف اف تي سي ما هو الا لامبليمونتاسيون رابيد دو لا ترانسفورمي دو فوري دي اف تي نيميريك. دونك في الحصص السابقه الدرس الخامس او الرابعه الرابع درنا لو فوري وفي النيميريك يقابلو لو اف اف تي لو دي اف تي ولا لو اف اف تي. وشفنا في الدرس اللي بعده لو ترانسفورمي دو لابلاس، ترانسفورمي دو لابلاس نستعملوه في الدومين انالوجيك، في الدومين انالوجيك لو ترانسفورمي دو فوري. وهذا اللي استعملوه لي ماتيماتيسيان باش يحلوا لي زيكواسيون ديفيرونسيال لي زيكواسيون انتيغرال اي تو تيب ديكواسيون، لانه راح يسهل لو كالكول اناليتيك، يعني اناليتيكمون لو ترانسفورمي دو لابلاس ما نقدرش نمبليمونتو لانه يخدم في الدومين كونتيني. لهذا يستعملوه لي ماتيماتيسيان. عنده اون امبليمونطاسيون نيميريك اللي راح نشوفوها اليوم دو ترانسفورمي دو لابلاس، يعني سي اون جينيراليزاسيون سور لي سينيو ريال اي ايماجينير نتاع لا ترانسفورمي دو لابلاس. ان ترانسفورمي يسموه لو ترانسفورمي، لو ترانسفورمي اون زد سي لو دومين زد. وزد هذا سي اون فاريابل كومبلكس اللي هي تقابلها لا فاريابل كومبلكس في الدومين تومبورال في الدومين انالوجيك بي. في ترانسفورمي دو لابلاس يستعمل لا فاريابل بي. في الفوريي كاع يقولنا الاف تقابلها لو ان، هنا راح نستعملوا لا فاريابل زد. بون هذا الجو قلنا لو رول دو ترانسفورمي دو لابلاس دون لي سيستيم كونتيني لي سينيو كونتيني. نديرو لا ديفينيسيون دو سو ترانس دو سي ترانسفورمي. قلنا نستعملو في النيميريك، معناتها عندنا ان سيكونس دو فالور، عندنا مثلا اس دو تي ولا اس دو تي باغ اكزومبل ولا اكس دو تي. بون
كي نقولوا رانا في النوميريك خلاص بعد الشونتيوناج سي اس تو ام سي ان سيري دي فالور عندها بليزيير دو فالور اس 1 باغ اكزومبل اس 0 اس 1 اس 2 اس 3 حتى الاس ان هذو سي دي فالور نوميريك دو سينيال نوميريك اس ان هذوك لي بوان دامبولسيون لي بعد ما نديروا الشونتيوناج الى كونتيفيكاسيون La transformer en Z, يعرف كما هكا سي سيتا هذا S0 زائد S1 déplacé par multiplié par Z à la puissance moins 1 plus X, S2 multiplié par Z moins 2 plus S3 multiplié par Z moins 3 وهكذا حتى Sn multiplié par Z moins n. Bon, معناتها c'est une sommation, c'est une sommation de Sn Z moins n. الn منين يفاريي من 0 لانفيني من 0 لانفيني اوكي وهذا اس ان ما هو الا اس ان هذا اللي هو اس ان اس ان برون لي فالور هذو لي فالور فوا زد على بويسونس موان زد سي سامبل هذا هو لو ترانسفورمي اون زد هذا اللي راح يعوضنا ترانسفورمي في لابلاس في الدومين كونتينيو لا فاريابل زد ان نطرح السؤال واش معناتها لا فاريابل زد ان لا فاريابل زد ان ما هي الا اوبيراتور دو روتار معناتها هذا لا فالور ومن بعد لو روتار نروحو للدوزيام فالور دو روتار تروا روتار كات روتار ان روتار سي يسموها لوبيراتور دو روتار لو روتار هذا سي اون فونكسيون دو تي او لي شنال تاع لي شونتيوناج كل ما نتوخروا كل ما نتحركوا بتي او قلنا تي او ان تي او دو تي او 3 TE, c'est les points de retard du train d'impulsion. Ces points de retard, nous avons le domaine Z, Z-1, Z-2, Z-3, c'est des retards. Nous avons le train d'impulsion. Je vous la transforme Z des signaux discrets, des signaux discrets standards. Les identités suivantes vont être utilisées pour définir les transformées en Z des signaux discrets standard. Nous avons un exemple de la transformée de Z par exemple c'est une suite. C'est une suite. Suite, c'est Z puissance moins 1 fois la valeur de S. C'est une sommation de plusieurs valeurs. C'est une sommation. Qui est le suite par exemple, une période, c'est moins une période ou le retard, ou la valeur de chaque point. Nous avons un exemple. Par exemple, S de n égale. Égal à 1, c'est la fonction impulsion. On dirait le transformé Z de la fonction impulsion. Quand 1 égale à 0, ou quand 1 différent à 0. C'est le signal impulsion. Impulsion fait numérique, maintenant c'est un point fait numérique. Fait 0, ou c'est égal à 0, c'est les valeurs. C'est une fonction de 1. La fonction impulsion, c'est de T, c'est fait numérique, c'est de n. ياخد لا فالور هذه واش هي الترانسفورمي دو زد نتاعها نديرو لها الترانسفورمي دو زد ها هذيك اس دو زد اس دو زد هذه ال ايتيغال هنايا سي لا سوم سي لا سوم سهله سي لا سوم دو اس دو ان زد موان ان من الان ايغال زيرو حتى لانفيني بون قلنا لو سينيال هذا ياخذ فالور 1 في ان وحده اللي هي ان ايكال 0
Le reste c'est 0. Donc, on a une seule valeur, معناتها égale à 1, qui compte z égale à 0, fois z à la puissance 0, plus 0 fait z moins 1, plus 0 fait z moins 2, ou hakala 0. معناتها يحط la seule valeur. Z à la puissance 0, c'est 1, donc elle est égale à 1. هذه هي la transformée de z تاع la fonction impulsion. Bon. ناخذ un autre exemple. L'exemple تاع avec un terme d'impulsion positive. معناتها la fonction unitaire. تكون a qui compte n supérieur ou égal 0, من 0 à l'infini, ou تكون 0, هنا ما تكونش, هنا تكون 1, وهنا تكون 0. هذه 1, quand n elle est supérieur ou égal 0, ou n est 0, quand n أقل من 0. Donc, هذا وش ياخذ les valeurs, c'est ياخذ tous les valeurs. هنا ياخذ 1, هنا ياخذ 1, هنا ياخذ 1. Donc, je vous lis, toutes les situations, c'est 1 plus z moins 1 plus z moins 2 ou hakada. Maintenant, vous cherchez tout le lit 1 plus 1 sur z plus 1 sur z carré plus 1 sur z 3 ou hakada à la puissance 3. Avec la suite, a dit, la somme de A, c'est une sommation de z moins z. Vous avez le contrôle. نحسبها elle est égal نسموها S de Z égal هذا la somme c'est une suite معروفة 1 moins Z moins Z à la puissance Z moins Z la somme mathématiquement on retrouve en utilisant la somme des suites نأخذ exemple آخر par exemple la fonction exponentielle. نقدروا ناخذوا plusieurs exemples. Exponentielle معناتها هاك. هذه les valeurs يتنقصوا هاك. هذه هي exponentielle. معناتها عندها دي valeurs راحين يتنقصوا. Exponentielle moins z. Moins n. Les propriétés de se transformer, كما شفنا les propriétés تاع transformer de Fourier et Laplace, les transformer كاين la linearité. La linearité معناتها كي يكون S, نحن هذا لي بروبريتي نقدر نشوفوهم هذا لي بروبريتي اي لي فيريفي اول بروبريتي هي لا ترانسفورمي دو زد دان سينيال اس ان هاوليك ان كونستانت فوا اس ان اس ان دو ان بلس ان كونستانت فوا اس دو دو ان شرح تعطينا رايحة تعطينا لا كونستانت هذه تبقى كما هي في Z دو S1 سموها S1 دو Z بلس B S2 دو Z دونك سي تولي لانفيتي لا ميتيبليكاسيون دي كونستانت اي لا سوماسيون رايح تعطينا لي ترانسفورمي Z دي سينيو انترميديير هذا لا سوماسيون دي دو ترانسفورمي اون Z ملتيبلي بار لي دو كونستانت هذه لا لينياريتي le retard, par exemple, le retard, ce domaine, par exemple, on a S de n moins k, par exemple, on a moins une valeur. C'est le retard qui n'a pas une valeur t, donc on a un retard. Le transformer de z, un signe à retard, c'est un retard, parce qu'on a bien appelé, c'est un l'opérateur Z, c'est l'opérateur de retard, S de Z. Nous allons la transformer de Z à S de N, multiplié par un retard Z à la puissance moins K. On a plusieurs exemples qu'on peut prendre, plusieurs valeurs, qu'on va reporter pour les séances de TD. L'avance kif kif multiplication l'avance par k de 1 plus k rajatina z plus k l'avance ou retard c'est une propriété la multiplication par exponentielle
La multiplication par un exponentiel, معناتها S de n في الدومين نيميريك يعني في الدومين تومبوريل ملتيبليو بار اكزومبل بار A موان Z بار اكزومبل. La transformée de Z de cette nouvelle fonction يعني multipliée par un exponentiel راح يعطينا la transformée de Z تاع بون اللي هو ديريكتومون اس هذا اس دو ا فوا زد معناتها هذا لو ا اللي نديرو به لو روتار راح يدخل في مع لا فاريابل زد. كاين بليزيور اكزومبل بور ريفونير. Donc, quand je fais l'inverse, pour revenir de transformer de Z vers, vers le signal numérique temporel. Yani, le S de Z, le S de Z, qui fait que nous revenons le S de N. Donc, je vais vous dire que c'est une sommation de Z fois Z à la puissance moins N fois S de N. S de Z ou la S de N. Fois S de N, les valeurs temporelles. Donc, le retour. Le retour, nous utilisons plusieurs méthodes. Par exemple, nous qui nous هذا transform Z une fonction complexe. Cette la fonction complexe, nous dirons la décomposition, nous utilisons les propriétés des fonctions, les transform Z des fonctions primaires, les nafons, l'impulsion, l'unité, qui est plusieurs fonctions. Le transform Z, c'est un tableau. Pour l'exponentiel, pour le logarithme, le signal unitaire, le signal impulsion, on va les propriétés, on va la décomposition de la fonction complexe. Par exemple, S de Z, par exemple, égale Z plus 2, par exemple, la Z carré plus Z plus un nombre, 1 ou 2 ou 3, un nombre. هذه سكي فونكسيون كومبلكس في الدومين زد الدومين زد باش نحولوها لهذه اون فا فير اي ديكوبوزيون تاع هذا هذا لا فونكسيون راح نقسموها ا باغ اكزومبل هذه اس دو زد راح نقسموها لبلوزيير فونكسيون بلس بي بلس سي على باغ اكزومبل على زد على z plus plus une constante a z plus une constante b معناتها راح نحطوا لو ديكري دو زد دو زد على بيسونس 2 ولا 3 ولا 4 رجعوها على بيسونس 1 باش يكونوا عندنا هذو المعروفين هذو سي معروفين تكون زد هنايا على بيسونس 1 معناتها زد ما عندهاش اون غروند بيسونس ومن بعد هذا نديروا لو روتور لهذا وهذا وهذا اون فا افوار اس ان هذا رجعوه الان وهذا الان وهذا في فونكسيون دو ان اون اتيليزون ان طابلو معروف هذه سين ميثود هذا سي دي ميثود دو كالكول سي دي زيكزامبل بور كالكولي لا تونسيون ميت زد دون سيري دو بوان دو بوان نيميريك تاع سيجنال نيميريك والعكس باش كيفاش نرجعوا من ترانسفورمي زد لسينيال نيميريك حتى للسينيال اس دو ان بون لا كونفوليسيون دون دومين دو زد ما هي الا كما شفنا في لابلاس قلنا لابلاس الفوري فاسيليت لوبيراسيون دو كونفوليسيون لوبيراسيون دو كونفوليسيون باغ اكزومبل عندنا ايغريك دو ان C'est une convolution de x de n convolve h de n, par exemple. Voilà, x1, x2. Qui est le h de n, c'est la fonction transfert d'un système. Bon, c'est la convolution. Dans le domaine z, c'est qui dit la conversion. Il faut transformer z, mais il y a la multiplication de deux signaux. H de z fois x de z. دونك نخدمو كلشي في الدومين زد كما شفنا نخدمو كلشي في الدومين دو لابلاس نخدمو كلشي في الدومين كومبلكس وما نديرو لو روتور لي دومين تومبوريل
هذا هو معناتها لا كونفوليسيون في الدومين طومبورال ما هي الا ملتيبليكاسيون في الدومين زد. نقدروا ناخذوا ان اكزومبل par exemple x de n égale, qu'on a un ensemble de points égale 2 moins 3 par exemple moins 3 4 هذو شحال 3 فار الاش de n عنده la valeur 1 2 1 par exemple. هذو اللي تراو بقى نقدروا نديروا لهم لا لا كونفوليسيون اكس ان. اول حاجه واش نديروا نحسبوا لو اكس دو زد اكس دو زد ما هي الا لا سوم من الان ايكال زيرو حتى شحال كاينه فالور حتى لدو معناتها زيرو والان ودو كاين 3 فالور تاع اكس دو ان فوا زد موان زد وهذه الاش دو زد ما هي الا لا سوم من الان ايكال زيرو حتى للدو معناتها سي 3 فالور اش دو ان زد موا ان نحسبوا لي دو ترانسفورمي ومن بعد نديروا لهم لا ملتيبليكاسيون بون لو الاكس الاولى الاكس دو زد غنحسبوها سهله كون ان ايكال زيرو ان ايكال زيرو سي اكس ياخذ لا فالور 2 2 وهذا واش ياخذ ان معناتها سي 2 لا فالور تاعو سي 2 Allez, égale à 2. Plus. La deuxième valeur, qui compte n égale à 1, x de n égale moins 3. Maintenant, c'est moins 3, z, c'est 1, moins 1. La troisième valeur, il y a 4, plus 4, z, moins 2. L'h de z égale wesh, égale à 1. Égal à 1, plus 2z moins z, alors 2, plus 1, plus z moins 2. Dirons la multiplication des deux fonctions à deux, on aura, bon, هذه fois هذه. Multiplication simple, dans les deux polynômes, on aura 2 plus 4z moins 1. Vous pouvez le vérifier. Moins z moins 2, moins 2, z moins 3. Bon, le maximum, c'est z moins 4 normalement. Plus 4, z moins 4. Bon, avant de la transformer inverse, c'est le résultat, c'est y de z. Y de z, on peut la transformer, ou je te rejoins y de n, c'est des valeurs qui me donnent, c'est 2. 4, moins 1, moins 2, plus 4. Ah, donc, le signal numérique qui représente la convolution entre x et h. C'est simple, elle est très simple. Bon. Donc, je fais la multiplication des polynômes peut remplacer la convolution. C'est plus facile. Bon. Les opérations, nous pouvons appliquer à tous les signaux numériques. Nous avons l'étude des signaux numériques comme ça. Nous avons trois valeurs d'un signal numérique. Nous pouvons avoir plusieurs valeurs d'un signal numérique ou plusieurs valeurs du signal numérique H. Nous convertons le domaine Z. Nous dirons la multiplication. Nous dirons un retour qui m'a donné le domaine libre. هذا هما tous les transformés qu'on utilise dans le domaine numérique de traitement des signaux numériques. On a le FFT, le UFT et le transformé de Z qui remplace le transformé de la place du domaine continu. هذا هما tous les transformés. Donc on a étudié tous les moyens de traitement de signal. Les moyens de traitement de signal, il y a la convolution, la corrélation, les transformés de Fourier, les transformés de Laplace, les transformés FFT, les transformés en Z. Les moyens de traitement de signal, les chemins, on va l'appliquer sur les systèmes de traitement de signal.
وقلنا بارمي لي سيستيم كاين لو فلتراج كاين لومبليفيكاسيون كاين بليزيير سيستيم دو تريتمون دو سينيال سينيال لوجيك ننتقلوا للسينيال ميديك ونوتيليزون لي شونتيناج لا كونتيفيكاسيون بون نطبقوا لي زالغوريثم دو تريتمون دو سينيال نيميريك اللي هما لو اف اف تي لو تونسون وي زيرو هذو اون فا لوتيليزي دون لي سيستيم دو كومونيكاسيون نيميريك اللي هي لي موديلاسيون سي دي ام ا اف دي ام ا هذو سي لي تكنيك دو موديلاسيون ومن بعد يجو لي تكنيك دو كوداج ولا دو سيكوريتي دو كريبتاج دي سينيو دائما راح نستعملوا لي ميم تكنيك لي ميم الغوريثم دو تريتمون سينيال اللي هما ترانسفورمي اون زد اي لو اف اف تي ان شاء الله الحصه الجايه نشوفوا لي فيلتر بعد تشوفوا لي زومبليفيكاتور بعد تشوفوا les systèmes de communication numérique, le FS, le CDMA, le FDMA, le TDMA, hado les techniques qui sont bien expliquées dans un ouvrage, dans l'ouvrage transmission d'images dans les systèmes de communication CDMA, FDMA et TDMA. Qui est la transmission d'images, mais la transmission de n'importe quel signal. On a regardé l'image parce qu'elle a deux dimensions. On a la parole avec une seule dimension. Wassalamu alaikum, inshallah.